بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ ناظرین، میں امید کرنا کہ تساں سارے خیر و خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان کی ہوسو۔ ناظرین، اج اساں موجود ہاں پرانی بہاری سیداں۔ سو بہاری نا ناں تاں سنتا ہوسی، اور اے پرانی بہاری سب سے پہلے جیڑی بہاری سی، پرانی بہاری سیداں، اور اس وجہ سے اسی پرانی بہاری سیداں آخیا جانا، اور اسے بہاری سی اے ساری بہاری نا نام مشہور ہویا۔ اور اتھے ایک بڑی مشہور دربار ہی، اور تساں پتہ ہوسی کہ بہاری نی دربار، اور اے لے زیادہ تر اتھے سادات فیملی اور تقریباً 27، 28 گھر ہے اتھے، اور پرانی بہاری سیداں اور سارے لے سادات فیملی نال انہاں نا تعلق آ۔ اور اج اساں تساں دسی رہے بہاری نی ڈرون ویڈیو۔ تقریباً 2 مہینے پہلے اساں بہاری نی ویڈیو بنائی سی، پرانی بہاری نی، لیکن اس ٹائم اساں فونے پر ویڈیو بنائی سی اور اس ٹائم ماشاءاللہ بڑی خوبصورت ویڈیو بنتی سی، لیکن فونے پر پھر تساں پتہ کہ اس طرح نی کوریج نہیں ہونی۔ لیکن جیڑی اج نی ویڈیو اساں ڈرون نال بنائی رہے ہاں اور پورے علاقے کی اساں کوریج کرساں اور ویڈیو تساں فل واچ کرنی، ویڈیو بڑی انجوائے ایبل ہونے لی ہے۔ اور تساں ویڈیو اتھے لائک کری رہو، چینل کی سبسکرائب کری تے بیل آئیکن نے بٹن ضرور پریس کری رہو تاکہ جیڑی اساں نیکسٹ ویڈیو اپلوڈ کراں او تساں کی پہنچی جائے۔ اور کافی سارے بھیناں بھرا ریکویسٹ کرنے نے کہ اس علاقے نی ویڈیو بناؤ، اس علاقے نی ویڈیو بناؤ۔ اساں انشاءاللہ انہاں نی باری باری ریکویسٹاں پوریاں کرساں۔ اور اج اساں اتھے ایک شاعر ہے، انہاں ریکویسٹ کیتی سی پرانی بہاری سیداں نی ویڈیو مارے، اور اساں انہاں نی ریکویسٹ پر اے ویڈیو بنائی رہے ہاں۔ میں امید کرنا کہ ویڈیو تساں ضرور پسند ایسی۔ ہن تساں اس علاقے کچھ کلپ تکو، پھر تساں نال ملنے ہاں۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ مینوں وچ پردیس جدائی بڑا رلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ دیس بیگانے ماں نہیں لبھدی، جنتاں ورگی تھاں نہیں لبھدی۔ دیس بیگانے ماں نہیں لبھدی، جنتاں ورگی تھاں نہیں لبھدی۔ وچھڑی ہوئی کونج دے وانگوں جند کرلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ ہر ویلے ماں دیندی دلاسے، رہن دعاواں میرے آسے پاسے۔ ہر ویلے ماں دیندی دلاسے، رہن دعاواں میرے آسے پاسے۔ نعیم گجراتی ٹر چلیے، ہن ماں بلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ سکھ ہووے یا دکھ ہووے، ہووے فائدہ نقصان، وت وی ساکوں پیارا لگدا اے ساڈا پاکستان۔ کوئی پردیسی نہ تھیوے، شالا پردیسی نہ تھیوے، کوئی پردیسی نہ تھیوے، شالا پردیسی نہ تھیوے۔ کھل ہاسے رشتے پیار والے، منہ سب توں موڑ تے آئے، سب توں موڑ تے آئے۔ کھل ہاسے رشتے پیار والے، منہ سب توں موڑ تے آئے، سب توں موڑ تے آئے۔ جتھ سجن وسن ہوندی جنت او، اساں جنت چھوڑ تے آئے، جنت چھوڑ تے آئے۔ نہ دکھ وچ ہے، نہ سکھ وچ ہے، ایہو لگدا ہے ارمان۔ وت وی ساکوں پیارا لگدا ہے ساڈا پاکستان۔ کوئی پردیسی نہ تھیوے، شالا پردیسی نہ تھیوے، کوئی پردیسی نہ تھیوے، شالا پردیسی نہ تھیوے۔ پردیس اچ ہر کوئی مطلب دا نہیں، دکھ تے درد ونڈیندے نہیں، دکھ تے درد ونڈیندے۔ پردیس اچ ہر کوئی مطلب دا نہیں، دکھ تے درد ونڈیندے نہیں، دکھ تے درد ونڈیندے۔ آ پانی پی ذرا چھاں تے بہہ نہیں، اپنا بن الویندے نہیں، اپنا بن الویندے۔ بھاویں کھل رل گئی، بھاویں دل رل گئی، نہیں رلن دیندے پہچان۔ وت وی ساکوں پیارا لگدا اے ساڈا پاکستان۔ کوئی پردیسی نہ تھیوے، شالا پردیسی نہ تھیوے، کوئی پردیسی نہ تھیوے، شالا پردیسی نہ تھیوے۔ سارے مک گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سارے مک گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سانوں وچ پردیساں دے جدوں گھر دیاں یاداں آئیاں، اکھ بھر جاندی ہنجواں نال تے دل تے لگدی اے اک ہک ٹھیس کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ کی اپنے دیس دیاں باتاں، کدی عید کدی شب راتاں، اتھے دن دا پتہ نہیں لگدا اے، اتوں نکیاں نکیاں راتاں، نکیاں نکیاں راتاں۔ مطلب دی سب دنیا ایتھے، پیسے دی جے ریس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ ہاں جی ناظرین، تساں پوری ویڈیو تکی ہوسی، میں امید کرنا کہ ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اس ویڈیو نی ریکویسٹ کیتی سی سید مدثر حسین شاہ صاحب، تساں انہاں نے توسل نال پرانی بیہاری سیداں نا علاقہ وی تکیا ہوسی دے اور انہاں نی کوٹھی وی تکی ہوسی دے۔ ماشاءاللہ بہت خوبصورت انہاں کوٹھی بنائی ہوئی۔ اک گل میں اتھے ایڈ کرنا چاہنا کہ ویڈیو تھوڑی اونچائی پر بنائی ہے، تساں تکیا ہوسی، ویڈیو اونچائی پر اس وجہ سے بنائی کہ کیونکہ کافی سارے معاملات ہونے جس نی وجہ سے اساں ویڈیو اونچائی پر بنائی، اور اس وجہ سے اساں آنے ہونے کہ اگر کوئی بندہ ریکویسٹ کرنا تے نال اساں کی اک بندہ اتھا نا ضرور دیرا کرو اس علاقے نا، تاکہ اساں اس بندے کی نال رکھی تے اس علاقے نی ویڈیو بنائی سکاں۔ میں امید کرنا کہ ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اگر زندگی وفاق دتی تے اک نئی ویڈیو نال ملاقات ہوسی۔ اللہ حافظ۔